صحابہ کرام دے بچے بڑے پیارے سن، بڑے بڑے پیارے بچے صحابہ کرام. خدا دی قسم ایک صحابی دا تے ایسا بیٹا ہے جنہوں حضرت علی نے فرمایا تو نسبی طور تے او دا ہے اونج تو میرا ہے. بھائی کیا بات ہے، تو انہوں یاد آؤں تو صدقے جنہوں یاد آیا انہوں کی مہربانی. ایک بڑے صحابی دے بیٹے کو حضور نے فرمایا نسبی طور تے تو او دا بیٹا ہے. ویسے تے تم میں حسن وانگو ہے، حسین وانگو ہے. اس واسطے انہوں قتل کیتا گیا سارے کہ حضور انہوں بیٹا آکھے. یہ دا مطلب ہے کسی دے بیٹے نو اپنا بیٹا تے بڑے پیار نہ رکھی دن. بولو پیار نہ رکھی دن. نبی پاک نے ایک بیٹا پالیا سی، ایسی اپنا نام پالیا سی، نبی دے گھر پلے. وہ تو جوان ہوئے تو نبی پاک نے وہ دی شادی کی تھی تو شادی ٹھیک نہ رہی، نہ نب سکی. شادی کی تھی نہ حضرت زینب نال زید دی، زید ابن حارثہ دی. نبی دے گھروں پڑھیا سی، نبی نے بیٹا بنا کے پالیا. تو بیٹا پھر شادی کی تھی تو پھر بی بی تانے دیندی سی کہ تو اتھوں بھی کیوں تو اتھوں بھی کیوں. تو انہوں پتہ بی بی دے ہاتھ گل کمزوری آ جائے بندے دی معاف کرنے والی تو ہے ہی نہیں، جانے دے لگا. 5 کلو بندہ سیب لیا تو ایک کانا نکلتا ہے تو ماں دیئے میرے پتر کو کسے ڈالا، بہنا دیئے میرا ویرہ ہے ہی کوڑا کسے لفافہ ہی بدل دیتا. بی بی بیٹھ لو بھائی اونجیا نہ ہوئے جیسے ہی کہا کری اس کو چاہتی شاہی کرنے آتی ہے سنے تیرے. یعنی بی بی جڑی ہے نا کمزوری، اور یار کمزوری اینی ہوئے نا اینی کر کے بی بی دستی. مستورات تو معافی مانگ کے گل کرنے کا بڑی دیر بعد پھر یاد آتا. یہ جڑیاں بیچاریاں ہوندیاں نے یہ بھرا دیاں کمزوریاں معاف کر دیاں نے، بھتیجے دیاں کمزوریاں، پنیویں دیاں کمزوریاں، بھرا دیاں کمزوریاں سب معاف کرنا. ایک بندے دی کمزوری زوجہ محترمہ معاف نہیں کرتا. ہوں پتہ لگ گئی نبی دی انیاں بیویاں کیوں سان اٹھاؤ یار کمال ہے. اور اگر کوئی غیر مسلم توڑتے سوال کرے تو دلیل کون رکھو نا. غیر مسلم کو انہوں آتے ہیں تو اٹھے نبی نے شادیاں بڑیاں کی تھی، کیونکہ شادیاں زیادہ کرنے والے تھے متعلق بندے نا گلہ پہنیاں کر دینے. اگر کوئی غیر مسلم آکے تو آج پوچھ کے جاؤ پہ کیوں زیادہ کی تھی ہیں. اصل چے مزاج ہر عورت کا وکھرا وکھرا ہوتا ہے. کماری دا مزاج ہو رہا ہے، ویاہی دا مزاج ہو رہا ہے. کماری بچی کپڑے ہو طرح دے پاندی ہے تو شادی تو بعد ہور طرح دے پاندی ہے. بندہ پوچھے تو تے جدے پاندی ساں وہ نہیں ہو تو پھر گل کماری دا مزاج ہو رہے، شادی شدہ دا مزاج ہو رہے، جنہوں طلاق ہوئی ہو رہے او دا مزاج ہو رہے، تے بیوہ دا مزاج ہو رہے، گھٹ عمر والی دا مزاج ہو رہے، زیادہ عمر والی دا مزاج ہو رہے. جے دھیان نال سیرت النبی پڑھے نا ہر قسم دی نبی دے گہری غور نہیں فرمایا. مومن دی بیٹی دا مزاج ہو رہے، کافر دی بیٹی دا مزاج ہو رہے، منافق دی بیٹی دا مزاج ہو رہے. نہیں ہو بدلنا جی کافر تربیت کی ہے وہ ہو رہے، جی یہودی تربیت کی ہے وہ ہو رہے، جی منافق تربیت کی ہے وہ ہو رہے، جی مومن تربیت کی ہے وہ ہو رہے. ہر قسم کی نبی دے کہاری کواری نبی دے گھارے، طلاق یافتہ نبی دے گھارے، بیوہ نبی دے گھارے، کافر دی پاڑی نبی دے گھارے، منافق دی پاڑی نبی دے گھارے، فاسق دی پاڑی نبی دے گھارے، یہودیاں دی تھی نبی دے گھارے. صدقے تیری عزتوں اللہ نے ہر قسم دی بی بی نبی دے گھر رکھ کے پوری کائنات نو چیلنج کیتا ہے. تو عادت ہوں دیئے بندے دے عیب آئی نہ ہوئے دے آئی نہیں کر کے دسنا ایدے کر رہے دے. اگر کوئی محمد جو عیب ہے دے کر کے دسنا مولا بھی تو مجھے فائدہ ہے. یہ دلیل ہے نبی دی شادیاں میرے نبی دی ذات میں ایمان کلے قرآن مل کے بولا وہ نبی پاک دے گھروں بچہ پڑھیا وہ دے متعلق میں دس ہی دیا. گواچا سی 7-8 سال تک گواچ گیا سی. گواچا نہیں سی چوری ہو گیا سی, نہیں ڈاکہ ہو گیا سی. راج لوگ کافرے رکھتے سن, پیسے بھی لیتے سن, لوگوں دیا مستورات بھی لے جاتے سن, بچے بھی کھو لیتے سن, بچے کو کم لیتے سن. اب بیگار کیمپ جی میں تھے پٹھے شٹھے
بچے بکتے سن بازار بچے بازار بکتے سن بچے بازار بکتے سن یہ تو نبی نے موڈیا تے اپنے دوترے چوکے دسیا عزت والے ہو گئے ہائے ہائے قدر کری دی پترا کی قدر کری دی یقین کرو وہ بچہ بک گیا 6-7 سال 8 سال کا ہوگا 9 سال کا تقریباً وہ بک گیا حضرت خدیجہ الکبریٰ کے بھتیجے نے خرید لیا دعا کرو جے کوئی بکے دے چنگے تھاؤں لکھے وہ خرید کے پھوپھی کو لے کے دیتا کہنے کا پھوپھی جان ایتھے ہی نہیں پہ پڑھتے ہیں اے بھی پڑھ جاتے بچہ خوبصورت سی میں سوچیا کوئی یہ ظلم کرے گا میں وہ تو خرید لیا تو میں تھوڑے کو تحفہ تاں دیتا ہے کہ ایتھے جنہیں یتیم نہیں نا وہ بھی مطمئن ہے تیرے گھر یتیم بھی مطمئن ہے تو میں تمہیں تحفہ دینا وہ بی بی دے گھر ہی پالتا رہا 17 سال کا ہو گیا 8-9 سال کا آیا 8 سال ہو گزر گیا 17 سال کا ہو گیا وہ پھر سرکار نو ابا جان آندا سی تو جناب خدیجہ نو اما جان آندا سی زید دا نام ہے قرآن چو دا نام موجود ہے سورہ احزاب ہے حضرت حارث کا بیٹا سی زید ابن حارثہ مشہور ہے غلام صاحب وہ پھر جوان ہو گیا اتھے ہی چلو آج یہ تے پڑھ دینا تھوڑا جا کہ وہ آ گیا تے سرکار دو عالم تے گھر پالتے رہے وہ پھر اما تے ابا دے کون سن ابا جان حضور نو آندا سی تے اما جان جناب خدیجہ الکبریٰ نو آندا سی وہ حاجی طواف پہ کرتا سی جے دے گھر بندہ پالتا ہوئے وہ جے کام کرنے ہوندے نے نا طواف کعبہ پہ کرتا سی تو دے پچھلے پنڈ دے کسے بندے دیکھ لیا غور نال ویکھ ویکھ کے اس آکھیا سجان کے اس آکھیا تو زید نہیں تو کہا میں زید تو کون اس آکھیا سے تو زید ہے تو تیرے باپ دا نام کی اس آکھیا محمد آئے اس آکھیا بچیا تو زید ابن حارثہ نہیں اس آکھیا کیوں حارثہ کتوں نہ تو اس آکھیا مکہ دے اپنے شہر سے میں تو آپ لکھا اما تری کون اس کا خدیجہ الکبریٰ تے باپ کون اس کا محمد مصطفیٰ اس کا تو گواچ گیا سا کسی دور اس کا تو گواچے ہیں گواچے ہیں میں محمد کا پتر اس کا نہ زید ہی نا اس کا نام میرا زید اس کا بچی اس جا کو ماں پہ انہوں دسیا وہ سکا لو بھائی مبارک ہے پتر کو ڈالا بھائی کتنے وہ سکا مکے طواف کعبہ کرتا میں آپ دیکھا جائے میں پوچھیا وہ زید ہے وہ زید یا انہوں گل بھول گئی ہے یا وہ مندہ نہیں کیا بات ہے یا انہوں ڈاکے والی گل بھول گئی ہے تو یا جان کے نہیں جو مندہ ہے تو اڈا پتر وہ چاہ چڑھے ہوں ماں جنہ کو اندر چاہ چڑھے انہوں میں تقریر سے بیان نہیں کر سکتا میری خطابت کمزور ہے کہ 9 سالہ بعد جڑی ماں نو پتہ لگے کہ میرا بیٹا زندہ ہے تو فلانی جگہ موجود ہے وہ تو لوگ اس طرح کرتے سن کہ یہ پتہ لگ جاندہ اس نے فلانے کو لے تو لوگ جا کے آتے جنہاں تو خریدتے ہیں ساڑھے کو لے پیسے تو سانو دے دے اس طرح لوگ کرتے وہ دوویں جی مکے آ گئے مکے آ گیا اس کا بخا میں تو دینا انہاں بخا دیتا زید نو نہ دیکھ لیا پھر ماں تو نہیں سی نا جڑی پہچان نہ سکتی وہ سکھا انہیں انہوں نہ پوچھیں یہ تیرے کے انکار کر گیا ساڑھے کے بھی انکار نہ کر سنگو دے کو لے چل جدے متعلق آندہ پہ میں ہوں دا پتر آخری جتھے بندہ کھلوتا ہے نا میرا دوست اتھے سی گیٹ جناب خدیجہ دی حویلی دا وہ حویلی دا گیٹ کھولیا نہ کھولیا سرکار دو عالم بیٹھے سن سامنے ایک پیڑا جیسی پیڑا جنہوں کرسی بھی کہہ سکتے ہو مسجد مبارک بھی کہہ سکتے ہو سرکار جتھے بیٹھے ہو انہوں تیار شو بھی کہہ سکتے ہیں نا مولا تو انہوں جزائے خیر دے دے سرکار دو عالم بیٹھے سن سامنے اوتھوں اس بی بی دی نظر پئی سیرت النبی ہے جملہ سنو جی ایتھے آج بیٹھ کے بی بی نے کیا وہ زیور لے کے آئی سی کافی رشتہ داروں کو کٹھا کر کے وہ دن موتنار بھی ہے تو ہاشتہ چوک کے لے آنے سن کہ جننے دا لبا اسا لے آنے جننے دا لبا اسا لے آنے دکھڑی زیورانی ہوتے کو ایتھے سی اندر دیا جے پانچ بندے نے پیسے پائے سن حارث جو دی بیوی نے اوتھوں دروازہ کھولیا انہاں کہا ہے محمد دا کار ہے آج دروازہ کھولیا پردے اندر پچھے تے بطول دی اممہ سی سامنے بیکھیا نے نظر پئی اج تیری سیرت تو کائنات نثار کرام صرف نبی دا چہرہ بیٹھ کے بی بی دی آواز آئی جے دے اے دے کولے نا اس لینا میں کچھ نہیں تو دے نہیں چاہتا آئے ہائے آواز روئی جے دے اے دے کولے نا لگتا میں نو انجے ایڈا کریم میں ویکھے ایڈا رحیم یا
मनने वाले तो वेख के मन जाते हैं, हाय मनने वाले वेख के मन जाते हैं। पता नहीं वो बंदे कैसे सन जेड़े ना ओनू मनदे ने ना ओनू मनदे। ये नबी के फरमान भी बंदे नहीं मने, वो बीबी वेख के मन गई। जो हाजिर होए उस गठड़ी रख दी थी, हाथ जोड़ ले, थल्ले बैठ लगे। हजूर फरमाया इन्हें चार पाइया ते बनो, इन्हें पीड़े ते बनो, किथे बैठे हो? उन्हें आखिया जी माड़े हैं। हजूर ने फरमाया मैं कहना इत्थे उत्ते बहो, कोई नहीं तुसी माड़े जी। जिन्हें वो सामने बैठे ने बहते हो गए, हाय हाय कहने लगे जी एक काम है। फरमाया कोई आराम, पूरी कायनात के काम इत्थे ही होते हैं, तुसी ठीक जगह ते आ गए। हजूर ने मेहमान नवाजी फरमाई तो मेहमान नवाजी तो बाद पूछे हुण काम दसो। कहने लगे साडा पुत्र किसे दौर है काफले नाल सां, बीबी कहने लगी खो के लै गया बदमाश, वो फिर ना गुआच गया सी। नवा साल होया, मेरा कलीजा जानता है मां दा दे दे। वो असां सुनिया किसे कोलों कि तुहाडे कोल सुनिया तुहाडे कोल। हजूर ने फरमाया ज़ैद की गल करदे हो ना? लो जनाब उन्होंने पूरी सदी तो हो गई नहीं। उन्हें आखिया जी ज़ैद की गल कर, ज़ैद इब्ने हारिसा। उस जी मैं हारिसा वा, वो मेरा बेटा जी। उतों जी अगवा हो गया सी तो फिर वो तुहाडे कोल सुनिया आ गया तो असी तुहाडे कोलों हाजिर होए हैं कि वो सानू मिल सकता है, मिल सकता। मेरी अकीदत का जुमला जरा मैनू इंज लगता है, इंज लगता है, मैं आखा रवाज में पढ़ी नहीं, मैनू इंज लगता है कि नबी पाक ने आख्या हो सुहाग पढ़े तुहाडा ते है ते पुत्र का मन दे जिदा कोई ना होवे ना ओनू नहीं थोला बजा। हाय हाय सदके सदके जावां तुहाडा ते है ते मंगदे हो है जिदा होवे ही ना ना ओनू नहीं थोला बजा। 40 मिनट ने की फिक्र ना करना, 35 मिनट हो गए, 5 मिनट बाकी तो साउंड तो जो फरमानी है मैं मुकाम लगा। उन्हें आख्या जी साडा बेटा तुहाडे कोल है। फरमाया मेरे कोल जरूर है, तुसी जिथे आ गए हो इथे अगवा नहीं होंदे, इथों बेटे अता होंदे, ठीक तुहानू मिल जाता बेटा। एक मेरी शर्त है, और शर्त की गल आई तो पैसे कटन लग, इधर हथ मारिया इधर। फरमाया ये की जी? उन्हें आख्या जी पैसे ने ते कुछ जेवर है, पैसे ने ते कुछ जेवर ने। हजूर फरमाया मैं नबी हाँ ते मैं अपनी अमीरी दस नहीं सकता, मैं कितना अमीर हाँ। मैं दसा ना ते नबूवत फर्क होता है कि नबी अपनी अमीरी नहीं दसते, वो अपना काम करते हैं जो नबी से माल आया हो। मैं उनको दसा ना कि आप जेवर लैके आए हो तो पैसे लैके आए हो तो मैं तुम दसा मैं एडा अमीर हाँ, मैनू लोड़ कोई नहीं। हजूर ने फरमाया मैं तेन एको गल दसना, आ जी सारी अरब तो वड्डी अमीर है ना वो मेरी कनीज है। मैं तुहानू अपनी गल नहीं दसदा, जी मेरी सौजा ना इस वेले पूरे अरब तो वड्डी है अमीर। ये जेवर शेवर कोल रखो, जिन्होंने को लियाते जे, जिन्होंने को लियाते जे, जिन्होंने को लियाते जे उन्होंने दे छड़ो। बीवी कान को मुंह करके कहने लगी ये नहीं पता है सब किसे को सदके जावा मौला तुहानू जज़ाए खैर दे। हजूर ने फरमाया एक शर्त है तो शर्त असीं ऐसी रखने जी साडे हक च मुश्किल हो सकती है, किसी के हक च मुश्किल नहीं होती। उन्हें कहा शर्त दसो। फरमाया ज़ैद नूं पुछो जांदा जे तो लै जाओ। क्या बात है, ज़ैद नूं पुछो जांदा। उन्हें कहा जी एक बार मत्थे ते लवाओ साडा पुत्र जे। जेड़े मेरे सामने आए ना ज़ैद, आखिर मां सी आखिर प्यो सी, मां प्यो ते वो सी, तरबियत मुस्तफा दी सी ना। सबके जाओ यार मां बाप प्यो सी, तरबियत मेरे नबी दी सी ना। चौके बाप नूं सलाम कीता, चौके मां नूं सलाम कीता, मां सीने नाल लाया। मां दे अंदर दा जज्बा, मेरी खताबत कमजोर है कि मैं 9 साल की पिछड़ी मां नूं पुत्र मिलता होवे तो मैं बयान कर दिया, मैं नहीं कर सकता। मां के दिल च की सी, बेटे के दिल च की सी, किला मेरी खताबत कमजोर है। वो चमक उन्हें दुआ दिया अखा नहीं दसती सी ते पलट पलट के मां नबी की जियारत करती सी, यानी शुकराने के तौर पर वेख रही सी। जो मां पुत्र मिले ने ना तो
کٹھیاں پا کے روٹی کھوائی نے ماں کی کھانا سی پتر انہیں ویکھی جاتی سی کھانا چھڑا کھا کے مہمان نوازی تو بعد انہیں آگے پتر چلیے ہو سکے کتھے اچھا نہیں سوال آیا انہیں کہ کتھے ہو سکے گھر ہو سکے کہنے گھر ہو سکے اپنے گھر ہو سکے اپنا کنو آنے ہو سب کے جانا اپنا کنو آنے ہو وہ دے لفظ سر جتھے تیری اماں موجود ہے جتھے تیرا باپ موجود ہے پتر گھر تیرا ہوئی ہے جتھے تیری ماں موجود ہے جتھے تیرا باپ موجود ہے وہ کہنے لگا حسین یہ تے ماں پیو دی وجہ تو گھر ہوتا نا تے جا اماں ساری کائنات نو دس دے محمد جیسا پیو چنگا کوئی نہیں خدیجہ جیسی ماں چنگی کو جتھے میں موجود ہوں میرا پیو بھی کمال ہے میری اماں بھی کمال تو تسی تشریف لے جاؤ اینج نبی پالدہ جے جنو پالے آپ جملہ کہنے نا حلائے لے آج بیک کے پیغمبر اسلام نے فرمایا پوچھو انہاں پڑھا کرتا فرما پڑھا کرتا منا لو کوئی نہ منیا انہاں کہا میں ایک تھی رہنا نبی تو چنگا باپ کوئی نہیں تے خدیجہ تو القبرہ تو چنگی اماں میں ایک ٹھیک ہے تو سی جاؤ کہنے لگے کہ اسی کو مل نہیں کری آگے حضور نے فرمایا ایتھی رہ کو آئے آئے انہوں آگے ملتے ہی گئے حضور آگے ایتھی رہ کو تو اڈاروں مار پہ لگ دے پتر کو رہو انہوں نے کہا جی نہیں جانا سبھی حضور فرمایا چلے جا صدقے جانے قرآن کی تلاوت کرے نعرہ تالی منٹ ہو گئے 3 منٹ ہو دے دے 5 منٹ ہوتے ہو جائیں گے تو خیر چلے اچھا نواں شروع ہویا تھوڑا پڑھنا مڑ رہا ہے تو کوئی نہیں تھے جی مہربانی لو جناب بہت شکریہ لو جناب علی وہ چلے گئے اتھے گئے نے مگر نبی ایک گل کیتی ہے کدی تسا سن لئی تے پھر شاید میں تے چھڈ دے لگا حضور نے فرمایا ذرا گل سن جائے 1 منٹ تو کوئی نہ پڑھتے انہوں نے کہا جی حضور ہن اسی نو ذرا اسی کیوں وہی اسی ہم وہی اسی تانوں پتہ ہے انہاں دی اسی چاونا مذاق نہیں انہاں دی اسی آنا مذاق حضرت امام حسن حضرت امام حسین تے منت منی سی حضرت فضا کیسی روزے رکھاں گے فضا کا کہانی تو کوئی نہیں سی فضا کے گھر دے پیچھے سوندے صبح حضرت تری نو حضرت فضا کیا میں منت منی سی حسنین دی وجہ تو کہ اسی روزے رکھاں گے حضرت تری فرماتے ٹھیک ہے اسی رکھاں گے کنہیں سنے ہیں کوئی نہیں سنے ہیں میں بیانا فضا کیا سی اسی روزے رکھاں حضرت علی کیا کیا اسی رکھاں گے جڑی انہاں دی اسی چاہ جائے وہ فضا سلمان بھی انہاں دی اسی چاہے اسی روزے رکھاں گے بس اسی حسین چ رکھنا انہوں اردو چ ہم آندے نے انہوں انگریزی چ ہوئی آندے نے ہم ابنا ابنا تم اپنے بیٹے لگ ہم تسی اپنے اسی اپنے کوئی اسی اوتھے بیٹھا پلٹا کے مصطفیٰ نے فرمایا پھر جدو اسی زید دی ساتھ شادی کریں گے آؤ گے نا صدقے تیری عزت و درائن مانا جدو اسی زید دی شادی کریں گے آؤ گے اسی ہو سکے جدو تسی کرو گے نا زید دی شادی اسی آوان گے حضرت رسول خدا نے جناب زینب نام کی شادی کر دیتی میں اس کر رہا بی بی دہتی کمزوری آ جائے چھڑ دی نہیں وہ شادی تے ہو گئی کہ ہر روز حضرت زینب انہوں فرماندے سن اے تو بگدہ بکاندہ میرے واسطہ ہی سن 9 سال دا تو چوکتا تو ہرے کتھے رہ گئے اتھو کوئی ایتھے آ گیا سن آخر تو غلام ہی ہے نا آخر تو غلام ہی ہے نا اس آگے حضور نو آکھیا حضور شادی تو سا کیتی سی تو اڈے حکم نال کیتی میں بڑا تنگ تیری عدالت تو صدقے نبی کدوں آکھیا تو گزارا کر نبی آکھیا جے تو تنگ تے طلاق دے دے انہیں طلاق دے دیتی دے دیتی تسی میرے انجی بیٹھو کہ میں مشورہ دیتا سی نہیں یا طلاق ہو گئی تو بی بی کہنے لگی چونکہ بڑے خاندان دی سی کہنے لگی یا رسول اللہ میں طلاق ہو گئی حضور نے آکھیا آپ ہی لئیے تھے کہنے لگی پھر میرے باری میرے تے کر سکتے کی کہنے لگی کہ وہ تے غلام سی ہون میں کسے غلام میں کرنا نہیں چاہتا ہون میں کسے سردار والے کرنا چاہنے ہیں مصطفیٰ نے فرمایا میرے تو بڑا سردار اللہ بنائے میرے نہ کرا لے وہ کہنے لگی ٹھیک ہے شادی ہو گئی
میرا خیال تو گالی پہلی باری سنی کئی بندے میرا اندازہ کام تک گل پہلی باری سنی ہے ایڈی چھتی ہو گئی ایڈی چھتی جی میں کر رہا چھتی طلاق ہو گئی طلاق کے بعد نبی نے شادی کر لی حضرت زینب ام المومنین بن گئی نبی کی بیوی نے نام پڑھو جا جائے گا ام المومنین حضرت زینب وہ مکے چ روڑا پی گیا پہ اپنے پتر کو طلاق دعا کے تے محمد نے آپ کر لیا اپنے پتر کو طلاق دعا کے تے محمد نے آپ کر لیا جنہیں تسی پریشان ہوئے ہو ایڈا تو راضی ہو گیا نا جدو روڑا پی گیا اس روڑے بچوں میں فضیلت نہ کٹا تے بدون کا بوا چومیا بھی ہو ہائے ہائے روڑا تو سامنے روڑا پہ گیا محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم محمد بن عبداللہ نے اپنی منہ نوز پتر کو چھڑا کے پتر کو چھڑا کے شادی کر لی پتر کو چھڑا کے شادی کر لی روڑا پہ گیا اس روڑے وچ میرے نبی دی شان ہے تسی گھبرا گیا ہو تے وچ شان ہے تسی گھبرا گیا ہو تے اندر شان ہے اندروں شان کٹن لگا میں سال اٹھاؤ میرے نال انہوں نے کہا میں کیپسول وچ دیکھو کیسے یہ جو پورے عرب چ روڑا پی گیا لو جی مکہ چ روڑا پی گیا انہوں نے اپنے پتر کو چھڑا کے طلاق دعا کے آپ کر رہے ہیں آپ کر رہے ہیں یہ مطلب تہاڈی پریشانی کو میں محسوس پہ کرنا لاہور والے تہاڈا خیال ہے کہ پھر وہ ٹھیک آدھے سر پتر سی پتر بنا کے پالیا سی یہ مطلب ہے محمد جدو کسی کا پتر پالیا ہے وہ بھی انج ہی پالیا کہ پتر ہی لگا ہے غور ہی نہیں فرمایا ابھی کسی کا پتر پالیا کہ انج پالیا ہے لوگوں کو صاحب لگا ہے ہی بیٹا تے کسی کی بیٹیاں پالیا نے وہ بھی انج ہی پالیا نے کہ لوگوں کو لگا ہے ہی بیٹیاں نے اگر زید محمد کا بیٹا لوگوں کو نہ لگتا تو تانا کیوں دیتے تانا دیتے تھے چونکہ بیٹا لگتا تھا جنہوں نے لوگ تانے شروع کیتے نے اتو آئے جبریل لے کے آ گیا فرمایا حبیب لوگوں میں اعلان کر ما کانا محمد ابا حضم میں رجالکم محمد تم میں سے کسی کا باپ نہیں صدقہ جاؤں آباد ہوئی محمد تم مردوں میں سے کسی کا باپ نہیں ہے نہ تم میں سے کوئی نبی کا بیٹا ہے نہ تمہارا نبی باپ ہے تم جیسوں کا محمد باپ نہیں تم جیسوں کا محمد باپ نہیں میں دلیل ہی دینے لگے ہاتھو برہانکم ان کو تم صادقین کنے پڑھنا ہے قاضی صاحب پڑھنا ہے کہ تو صاحب پڑھنا ہے قاضی صاحب پڑھنا ہے آؤ جی قاضی صاحب کتابہ صدیہ کرو کعبہ صدیہ کرو سعودی تیار ہو جائے آخری جملہ کرنے لگا حضرت اللہ نے فرمایا خبردار محمد تو پالتا بھی ہے تو تم سگا مان جاتے ہو محمد تم میں سے تم جیسوں میں سے کسی کا باپ نہیں اور تم جیسے محمد کے بیٹے نہیں یہ مطلب ہے کائنات میں کسی کی ضرورت نہیں قرآن کی اس آیت کے بعد مصطفیٰ کو اپنا باپ کہے اور نبی کو اجازت نہیں کہ کسی کو بیٹے کہے اے مولوی صاحب پوری دنیا میں عظیم و عظیم انسان ہے نبی کسی کے بیٹوں کو اپنا بیٹا کہہ نہیں سکتا لوگ محمد کو باپ کہہ نہیں سکتے علی کے دو بیٹوں کو اٹھا کے مبالغے میں وہی رسول کہہ رہا تھا بنانا وہ بنا کو لوگوں اپنے بیٹے لاؤ ہم اپنے بیٹے لے کے آ گئے ہیں حضرات ضروری اعلان سنیے اللہ کی پوری کائنات میں صرف دے توجہ کرنی چھٹا لگا صرف ایک کلوز کرو جی فوکس کرو صرف اللہ کی پوری کائنات میں کسی کی